إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله جل وعلا، وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وبعد، منی دوست و عزیزاں، مرچیگیں موضوع آئی کہ سرحال گوشگ بیتیں، ما لوٹیں ہبر بکنیں کافرانی عیدانی بارہ ءَ، بغیر مسلمانانی عیدانی بارہ ءَ۔ چے مسلمان واسطہ جائزیں کہ کافرانی عیداں بہر بزیرے اگہ اناں؟ ہرچ ڈولیں بہری آیانی عیدا مثلاً بہر زیرگ، روگ آیانی کرا، ہمایانی عید روچا، یا کہ آیاں مبارک باد دیگ، یا کہ آیاں تحفہ دیگ، ہرچ ڈولیں بہر زیرگ۔ بیائے منی دوستاں، مرچی ما چاریں، اے مئے واسطہ جائزیں کہ ما مسلمانی شہادت ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ آرتا، مئے واسطہ جائزیں اگہ اناں؟ ما گوشیں کافرانی عیدا بہر زیرگ جائز نئیں مسلمان واسطہ۔ چی واسطہ جائز نئیں؟ مردمی جست کن، شریں چی واسطہ من واسطہ جائز نئیں من بہر بزیراں؟ اور تئی دلیل چیا؟ چیا منی دوستاں، ما مسلمان ہر چیزے کنیں وتی کتاب اللہ سبحانہ و تعالی قرآن مطابقا و نبی صلی اللہ علیہ وسلم سنت مطابقا۔ چی واسطہ جائز نئیں؟ اولی چیز ہمشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیثاں فرمائنیتے، من تشبہ بقوم فهو منهم۔ فرمائنیگے نبی کریم صلی اللہ علیہ وسلم اے حدیثاں گوشتے، ہر مردمی، ہر یک قومی گیگانا بکن، آیانی کلاگا بکن، انچو کہ مئے ادے بلوچ گوشیں، آیانی تقلیدا بکن، تاکہ سرپد بباں ادے بلوچ بیاں۔ آ گڑا چمایاں چی؟ ہرچ قومی تو گیگانا کنے، تو بزاں چما قوماں چی؟ تو اگاں مسلمانانی کلاگ کو، مسلمانانی گیگان کو، تو بزاں مسلمانی ئے۔ ہرچی کہ مسلمانی عادات ہستاں، ہرچی کہ مسلمانی کلچر ہستاں، تو اگاں مسلمانانی گیگان کو، تو بزاں مسلمانی ئے۔ تو بغیر مسلمانانی کلاگ کو، بغیر مسلمانانی گیگان کو، ہمایانی پشتا شتے، ہمایانی تابعدار بیتے، تو بزاں چمایاں چی؟ گڑا منی دوستاں، اشیا چی ظاہریں کہ مسلمان واسطہ جائز نہیں کہ دگرانی کلاگا بکن، دگرانی گیگانا بکن، خاص کر ہما چیزا کہ آ دگہ قومانی واسطہ مختصیں، وتی خاصیں چیزاں۔ مثال، کافراں بزاں ہنچیں لباس ہستیں، کافرانی واسطہ خاص۔ اگاں تو اے لباساں گورا بکنے، تو بزاں ہمایانی گیگان کو۔ ہنچیں عادت ہستاں کافرانی واسطہ خاص۔ اگاں تو اے عادتاں بکنے، تو بزاں چمایاں چی؟ اے نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں۔ انی منی دوستاں افسوس، خاص کر مئے شباباں تو گندے، نوجواناں ہرچی کہ کافر کناں پورا ہما ڈولا کنگایاں۔ آیانی ہبر طریقہ، آیانی نندگ و پادآیگ، آیانی لباس، آیانی عادت، تو گندے اگہ مسلمانی نوجواناں بازیں، تو گوشت نہ کنے اے کافرے اگہ مسلمانی۔ چہ ہچ فرق نی، کسی پیشانیگی سرا نہ لکھتا کہ پلانی مسلمانی، پلانی کافری۔ بلے کدی مردم زانگ بی چہ وتی لباساں، چہ وتی عادتاں، چہ وتی ہبراں، ہمے چیزا زانگ بیتیں۔ و بازیں مئے نوجوان تو وہدے بگندئے تو نزانے، گوشت نہ کنے کافرے اگاں مسلمانے۔